Semaine après semaine, Éric Zemmour gagne du terrain dans les sondages. L'éditorialiste progresse. En un mois, il passe de 7 à 13% dans les intentions de vote. Au premier tour, le presque candidat rebat les cartes à droite et à l'extrême droite. Au coude à coude avec Xavier Bertrand, il fait chuter Marine Le Pen. La candidate du RN contre-attaque avec un coup de barre à droite et revient en force sur le terrain. Ça va très bien, merci beaucoup. Merci beaucoup. Face à la concurrence, retour aux fondamentaux. Jeudi dernier, elle défend la priorité nationale au logement social. Mardi, elle propose un référendum sur l'immigration. سوسم درت لي ميداينينو زي كنيسات درت لي ميدايو فوالا زوف لاون السلام عليكم مثلا في سماثين بونجور تو المون كتوي مهم لو جينينار صالح شنك صالح كندوني هو bon, tu peux avoir limite d'ailleurs parce que c'est pas possible. Oui, chez Moukan, bon, peut être c'est-à-dire les plus hautes distinctions, محسوب ثاني des batatas, زازيد pour même mécanisme مثلا يوم يقعد parce qu'il faut des demandes ديال la démocratie qui sera ces batatas يغيتنا فريتو مليت صلاص 25 دي فوا انتروفابل مثلا ايات مثلا اثيست مثلا ثاني خدمات ذي رمضان عندنا محسوب شهر الرحمة والغفران تصنكرن دا ميدو فانتي الشرف 100,000 انا خدم الله شين هاتنا غنف الناس ذا شو مزرينا راه نعرفيه واش فينا راه بلي السردين اللي انتروفابل اش غنصمدي شرف مويش السردين يا اخي الشاب هذا le pire dans tout ça c'est que c'est-à-dire c'est pour l'ensemble de ma carrière c'est-à-dire اني كي كنت نخدم مازال بصباع الزرق مازال كلام قمذان نايت مثلا قرناس صالح شنك صالح خيار الناس ديكوف كانين خيار الناس كوما داكوشتي من القران باسكو زمرا واش ندافع دي دلا افقوس بولي تخساي اتسيتيرا دونك سي اون كور كوما دا اكوشتيم ام قران قالت شويه خيارات ماشي كان على ليشيل ناسيونال ميم على ليشيل انترناسيونال خياراسيون بخيار زي بريكان بون المخزن نهضر خزنا كنمشي لا ميم شوز مي درني كان دي فرنسا شو خدمه شكاع نسيني مثلا إيريك زمور مخلوف زمور مخلوف اسم شكاع فرنسا ذات مثل كتولي يوم ما يناقي بيانتو ما يبغى لو ام جوريك إيريك زمور يبغى بريزيدان لا ريبوبليك بريزيدون لا ريبوبليك فرونسيز ذا مزوارو ما دويسيناكي مخلوف زموراكي هذا قماس son papier. C'est-à-dire, un futur président de la République, le futur reconduit à la frontière. Le pire, c'est que, oui, Sinagin, Zemmour, Mkhloufagin, oui, ça a quoi de Mahsoub, oui, ça a la nationalité, les quoi de Mouragin français, du coup, reconduit à la frontière, sur la frontière des origines algériennes. Mais le problème, c'est qu'il a été déchu de sa nationalité algérienne. C'est-à-dire, ça finit même pas nous la chigane. C'est qu'il a son papier, il y aurait son pays. Algérien, ils vont rien comprendre. Français, c'est comme ça. سنغاس نتورم كاس نخماش كاغاس يوند برجدان يوند سون بابي خيراس نتيوم بخير ذا بركه لو تبروفي راه كاثر ما تقارن بلي قناه النهار قناه النهار شكيديبان بطاطي بطاطا ايتترا خيار يبان كون تبروفي بلس بين بلي ناقص 1 بلس 2 بلي بي اف ام تي في كين شكيدي اكثر النهار تي في فاكو دراش بصح كل شيء فلاس يعرفوا ربي ينيك على ليبوك ينيك لي سوك صحان لو جورنال لا سول شوز كي اي فالابل دون ان جورنال جورنال زيك بابي مي سي فالابل اوسي بور لا تيلي نيك لا دات نيك تكسر لا داتني كلش فو جو جو اي بان كونو دينا بلي ميم لا داتني اللي هم قلنا والصحراء باسكو دمر باغ اكزومبل لي زيليكسيون لا ماسكاراد ديليكتورال ان ديسمبر 2019 مي هو ياون ميم لا دات والصحراء باسكو ساعه دراس يدونو جورنال يوم طمارا فلاس يعفر من بعد يفرحي دميس نميس سي سون بتي فيس إني شوي وقيت جدي الصح يروح هذا يفوتي بور مع كونتر سي سون بروبليم لي فيلن مي لا سيتي الكاتريام موندا ماشي كونتر سانكيام برولونجمون دو كاتريام موندا بوتفليقان كي ديشو يشمع الحبس بعد والناس بوتبوني راح برولونجمون دو كاتريام بريف خلاص نشوف بخيار والله ما فهمنا كترين دونك اون تبروفي باغ اكزومبل بي اف ام تي في بلي
Même la date, elle est fausse. Elle donne la date, par exemple. Bon, non, la date, c'est flagrant. C'est trop. Elle donne les résultats, les élections. Le sondage à vie. C'est pareil, c'est flagrant. Elle donne les résultats du quintet le 10-11-2021. Suivez de mes les résultats du quintet du 10-11-2021. Voilà le résultat. 14. Ah oui, de la distinction et non. 14. Ah oui. 14 équipes de Mzouarou. Ouais, en face. Voilà. خيار الناس جينيرال شنو قرايه حنا جو نسي با كوا دونك لي ريزولتا ايات مثلا تسمثين دابرين في اف ام تي في في اف ام تي في ياكي 14 لا لا ديستينكسيون تاعي بغاني تكسر خيار الناس يمكن نعرف روحي ما ديستينكسيون ورحت ياكل اللي قالو وقيا غدا وقيا مثلا bientôt la fin. C'était pas prévu dans la vidéo, mais bon, c'est bientôt la fin. Voilà, voilà. C'est normal, parce que déjà, il fait le gasoil, il fait l'essence. Bientôt, c'est de l'hybride électrique, donc on est dépassé par les événements. Tout ça, ça n'a pas été prévu de la vidéo. Donc, d'après VRFM TV, 14, 4, 2, 5, 14. Soit, c'est-à-dire les champs de course, PMU, je ne sais pas qui organise le choix, Drayen, les 14, si les gens 14, à la fois sur le même terrain, mais le 14 il va tellement vite, il peut d'un joueur, il remet le tour, il devait essayer le 5e, il peut sa place sur le 5e. 14, 4, 2, 5, 4. Je vous jure, d'après BFM TV, le 10, je l'ai vu à 6 h du matin. Je l'ai vu à midi, à 1 h, 13 h, bref, toute la journée, en boucle. C'est une preuve, même eux, ils ne regardent pas leur propre connerie. Sinon, c'est flagrant, ça saute aux yeux. Il y a 14 garant là, le 14, mais c'est une symétrie parfaite. 2, 14, 14. C'est flagrant, ils ont pas. Il y a les vrais résultats. Du même jour, voilà, 14, 14. Les vrais résultats de la même journée, différents. Je me connais. Les vrais résultats, 1, 4, 2, 5, 14. 1, 4, 2, 5, 14. Je vais les cotes pour les amateurs. Voilà. Donc, je vais 1, 4, 2, 5, 14. Nous avons 14. باش تظن كان قال لك لا فيرغول تنغايون يبان لك تاكي بوينت رزدا في واحد 14 او ميم طون دوبلين جانتكم كان سيتادير 14 4 2 5 14 ريزولتا دو 10 11 2021 مثلا بور لي زاماتور هنا ما كاينش حاجه خلاص هكا ينسى 1 940620 اورو تيلمون يوار باش يتدافع ايماجيني كان يكون سويفي لا لوجيك بي اف ام تي في ادانو 14 جوارو ل 14 واش 5 impossible que يدفع même وين يخدم لي ريزولتا ياكين و تيجي يتفارى voilà ça paye faut pas jouer c'est pas bien je joue de temps en temps mais شحال بيها بغا شويه واخا لي دو زيكيب مارك كريم بنزيما سون ايكيب مارك لكن لي زيليكسيون ديال النايت مثلا كتسوي مثلا فرنسا ترافيكين غونفلين لنا سمح لي دويا شطح هذا الفيلم دونك ال 14 كاين مثيق تاع إيريك زموره كاين الفينومين كيتشنيو فان داكين باغ اكزومبل سيتادير لي سونداج بلاصه انت مزوارو يجمع حيك بلا تخدم لي 14 كيشوفوا لي سونداج مزوارو ما دون لي ريزولتا با دي غونفلين اللي غادا ندير سي سكون ابل لو ليافر ديال لا كورس اللي يصدم هذا يرزق لا كورس من بعد مرسلين هذا يربح حنا وين في سميتو واش نفولي بوط واش نبوست دونك قد نوع لي زيليكسيون ماين تمانيبيلين لي سونداج تمانيبيلين لي زيليكسيون نكوني نخدم بيرنسن مالا ثواي مواقين اركز قال عليهم 1000 لا يعفور به قرناس ربح يسات بريزيدون دو لا بي سي دو عين زاويه بريزيدون دو لا بي وي دو تيزي وزو de novembre 2002 jusqu'à novembre 2005 réélu le 24 novembre 2005 assassiné le 12/10/2006. C'est lui l'initiateur du concours du village le plus propre des Tizi Ouzou, par la suite exportant la Kabylie en général.
نكوني اون في اونكور ميو نو اونكور بير. مي لا ربحي سيتي في ربي شنو يفاد لو كونكور دو فيلاج لو بلي بروبر دي فيزي وزونا لا كابيلي نكوني شنو يفايسن لو كونكور دو فيزاج لو بلي بروبر. فوالا لو فيزاج لو بلي بروبر نغاهاث لو فيزاج لو بلي رينوفي. هكا تواليم 15 لي كوش دو بانتور لي زوندوين اتسيتيرا. ود انت دراري سميت باسكو شي اون فيكتيم قالوا ماشي لي ميكونيسابل avec toutes les couches, c'est normal, donc je risque aucune poursuite. Donc, le général Salah, Salah lance officiellement à partir d'aujourd'hui le concours du visage le plus propre, non, le plus rénové, et lancé à partir d'aujourd'hui à Tizi Ouzou, à Kabylie et à l'échelle nationale, voire internationale. Vous savez ce qui vous reste, mesdames et mesdemoiselles. Mesdames et mademoiselles, vous savez ce qui vous reste, c'est très facile, hein? Les couteaux, les enduits, le pinceau pour la peinture, le concours est ouvert. Et voilà, Allô? Oui? أفغان مدن سفرير شحال الولايات؟ داكور. لا كابيلي العاصمة تيجي فوالا لا كابيلي العاصمة. واش نخدم ضيه إذا ما تشيني شومي البطاطا يون شقيتها العاصمة وشقيتها لا كابيلي اثبر غير الشعب تشوغ دولة مدنية هذا تشوغون هذا النغنا في بطاطا هذا تشوغ دولة مدنية ماشي عسكرية.